کڑے باندې پويږي نو مال ودا درا کوي ماشاء الله سبحان الله بوای وختي مې تاسو ته سونه وي مشران هم ډیر زیات ناس تو بار حد درخواست کو ماشاء الله سبحان الله وای رو باندې حکومت هم پابندی نه لګولې اون پہ لگولی شی اون پہ چاپدار لگولی شی شوق سر درو صرف وای محبت سر صرف مختصر یو نظم ناموس رسالت مبارک د استاد محترم سراج الشعرا مولانا سراج الحق سراج سے پیش کوم دا غینا مخکره بابا جی رحمت اللہ علیہ صرف یو ربائی مال بداد را کوي په کوم شعر او کړه پويږي سوک سوک د ختم نبوت د پارا د ناموس رسالت د پارا د خپل سرون قرباني دوته تیار دي ای دل ربا لاس می د مهر پسر نسا دل ربا لاس می د مهر پسر نسا کاند کلمې د خود زړه خبر نسا ای اپا بدن کې مې روح ستا پا مینا پائی دا وصال دا گلشن ماتا سمر نسا او اے چخ کلی بشر نسا ایستا دا وصل پا سودا نرم بل سا خود استرگو میں دا اوخ کو گو ہر نسا اے رب د پار ما پنو کر نسا اے امرات بیتا زما پدوارو کون نشت ولا مسلمانیم پدا قول میں باور نسا اے امراد بیتا زمان پدوارو کون نشتا مسلمانیم پدا قول میں باور نسا او کبستا لیادو شہدو شکر اخر مال رب میں ہاغا پمرے کے زہر نسا ہی اغم آزان میں مر تناستی اگیت کی پجولے کے میں دا امن دل بر نسا ہی اغم آزان گیتگی پجو لے کے میں دا امن دل بر نسا دا غمار دا ظلم و جور محمد امینا بنا تل پیو اللہ اکبر نسا دا غماز دا ظلم و جور محمد امینا پنا تل پیو اللہ اکبر نسا یہ دشمن دا دن او دا ناموس
رسالت نمنم دشمن د دین او د ناموس رسالت تاسو جواب واړم دشمن د دین او د ناموس رسالت اے دشمن د دین دشمن د دین او د ناموس رسالت نمنم کسر بیلم خلاف د ختم نبوت نمنم کسر بیلم خلاف د ختم نبوت نمنم سو سو تیاری قربانی دوتا ما سری بواه کسر بیلم خلاف د ختم نبوت کسر بیلم خلاف د ختم نبوت نمنم کسر بیلم خلاف د ختم نبوت نمنم دشمن د دین دشمن د دین او د ناموس رسالت نمنم کسر بیلم خلاف د ختم نبوت نمنم کسر بیلم خلاف د ختم نبوت نمنم یهودیت نمنم نصرانیت نمنم یهودیت نمنم آدیانیت نمنم د اسرائیلو ایجنٹان پیس قیمت نمنم د اسرائیلو ایجنٹان پیس قیمت نمنم دشمن د دین او د ناموس رسالت نمنم کسر بیلم خلاف د ختم نبوت نمنم د قادیانانو کافرانو فتنہ چا جوڑ کڑا د قادیانانو کافرانو فتنہ چا جوڑ کڑا دا یہودیانو اسرائیلو پسلا جوڑ کڑا دا یہودیانو اسرائیلو پسلا جوڑ کڑا د ہندوستان نے پالنا تربیت نمنم د ہندوستان نے پالنا تربیت نمنم کسر بیلم خلاف د ختم نبوت نمنم کسر بیلم خلاف د ختم نبوت نمنم د خوگ اسلام مقابل کی کافران سکوی دہو کے سلام مقابل کی کافران سکوی دنڑے کفر متحد شو مسلمان سکوی دنڑے کفر متحد شو مسلمان سکوی د خدے د دین خلاف سازش د حکومت نمنم کسر بیلم خلاف د ختم نبوت نمنم یہودیت نمنم نصرانیت نمنم د اسرائیلو ایجنٹان پیس قیمت نمنم دشمار سو کسا پڈال روح پل ایمان خرسوی دشمار سو کسا پڈال روح پل ایمان خرسوی دشمار سو کسا پڈال روح پل ایمان بدلوی د اسرائیلو ایجنڈی لخ پل قرآن بدلوی د اسرائیلو ایجنڈی لخ پل قرآن بدلوی نو دا د بلام بن باو مرشدیت نمنم کسر بیلم خلاف د ختم نبوت نمنم دشمن د دین دشمن د دین او د ناموس رسالت نمنم کسر بیلم خلاف د ختم نبوت نمنم دا چې خفیه خفیه رودونه تر قادیان جوړوي دا چې خفیه خفیه رودونه تر قادیان جوړوي د کرتارپور او کوریډور نقشی عمران جوړوي د کرتارپور او کوریډور نقشی عمران جوړوي نو پپا کا خورا پپا کا خورا پپا کا خورا دا کارونا د لعنت نمنم کسر بیلم خلاف د ختم نبوت نمنم سوک چې دیوبند منی
او کار د دیو بندی نہ کوي سوک سوک دیو بندیان دیلا سجد کے اسے بارا انام دیو بندیان بینو انشاءاللہ عملی میدان کے بمون خایو چمون دا علماء دیو بند افکار و ترجمانی کو پابندی کو ٹھیک دکن انشاءاللہ اے سوک چھ دیو بند منی او کار دا دیو بندی نکوی سوک چھ دیو بند منی او کار دا دیو بندی نکوی دا اکابرو دا افکار و پابندی نکوی دا اکابرو دا افکار و پابندی نکوی نو برگ جند منم برگ جند منم برگ جند منم دشمن دا جمعیت نمنم کسر بیدم خلاف دا ختم نبوت نمنم قادیانیت نمنم یہودیت نمنم دا اسرائیلو جنتان پیس قیمت نمنم آیت فضل الرحمن ہر کفر تیو غر ولار دے ذات آیت فضل الرحمن ہر کفر تیو غر ولار دے دنڑے کفر تیو صد سکندر ولاڑ دے دنڑے کفر تیو صد سکندر ولاڑ دے نو کسر ملال شی کسر ملال شی کسر ملال شی دا قائد نا بغاوت نا منم کسر بیلم خلاف دا ختم نبوت نا منم سراج الحق سراج حق وایم حق دیکم لگی آئیم زار سراج الحق سراج حق وایم حق دیکم لگی آئیم پنر قائد فضل الرحمن او جمعیت چیدائیم پنر قائد فضل الرحمن او جمعیت چیدائیم نو پکل نڑے کیے مثال دا شخصیت نمنم کسر بیدم خلاف دا ختم نبوت نمنم یہودیت نمنم نصرانیت نمنم یہودیت نمنم قادیانیت نمنم دا اسرائیلو جنتان پیس قیمت نمنم دا اسرائیلو جنتان پیس قیمت نمنم دشمن دا دن دشمن دا دن دشمن دا دن او دا نامو سے رسالت نمنم کسر بیدم خلاف دا ختم نبوت نمنم کسر بیدم خلاف دا ختم نبوت نمنم.